Alors, correction de TAS. Choisir la bonne réponse. Les composés ioniques sont ion diatomique, ion polyatomique, composé d'atomes partageant des électrons et électriquement neutre. Quelle est la bonne réponse? Ion polyatomique. Ma hada mistaj yatni réponse. Ion polyatomique. Polyatomique. Et c'est sur les composés ioniques. À tous les exemples. Aide à composer ionique. Ma achadna, qui fait un entre courroisés pour former un composé ionique. Alors, c'est quoi un composé ionique? Les composés ioniques sont électriquement neutres. Est-ce qu'il est le composé ionique? Beaucoup nous neutres. Nous avons la méthode d'entre courroisés, mais c'est un Mg de plus ou c'est un de moins. Nous avons l'entre courroisés. Il y a Mg hon. C'est-à-dire MgCl2. Lèche MgCl2. Alors, quel Mg de plus? Elle est de Ebila. Elle a deux mois. Mais elle est de Tnen Cl de moins. Hada qui était bas électriquement neutre. Là. Tamem. Mais elle est de ma fille. بدي اسال سؤال نحن اخذنا شان الكومبوزي يونيك او لا ما معنى اكزامبل عن الكومبوزي يونيك وي او نو وي اوكي ميرسي لونيتي فورمولير دو سلفات دامونيوم ما هيدي شو يعني لونيتي فورمولير يا استاذ ما هيدا كومبوزي ايونيك شو يعني كومبوزي ايونيك يعني هو عبارة عن بلوزيوغ اتوم مؤلف من ايون دو شارج اوبوزي صار اسمه كومبوزي ايونيك بصير نوت اي واحدة صح اخر واحدة اخر واحدة صح لانه هي ان اش 4 بلس ou SO4 de moins. How the ion polyatomique, mais entre parenthèses, ou how the 2 la honne, ou how the 1 la honne. Mais c'est NH4, deux fois SO4. La masse molaire de l'hydrogène au carbonate ferreux. Maintenant, moi, qu'elle laisse m'attendre qu'on ait le symbole, ça va être qu'on ait une formule. Et, أي واحدة منهم يا أستاذ؟ أي واحدة؟ أولى أول واحدة أول واحدة لنشوف إذا سي جوست أو نو دونك لا ماس مولار إيكال الماس مولار للأف أو بلوس دو فاكتور masse molaire de H plus masse molaire de C plus 3 masse molaire de O égale 56 plus 2, 1 plus 12 plus 48. How the esthèse 60, 61 fois 2, il y en a 120, 122.
ولا عامل شيء غلط؟ النوم سير سجست. في شيء غلط. نعم؟ في شيء غلط. مش شايف أول واحدة يامبولي أتوميك ليه غلط؟ أنا هلأ عشان كان لأنه كومبوزي إيونيك. كومبوزي يا أستاذ دايما كنت لكم كومبوزي يعني النوتر. حتى بصف البروفي يا أستاذ بالليزون لما كنت مش كنا نقول pour former le composé ionique N1Cl MgCl2 K2S كنا نقول هيك ولا لا؟ وي اوكي ميرسي مسيو. اذا حطينا يا نوتر وحطينا انه ايون بولي اتوميك ما في اثنين شوزير لا بون ريبونس. La bonne réponse, il y en a une seule réponse. Ma fi hada yختار les deux. Faizan, estaz, hon, il sort fi anna. 56 plus 122. Et là, 178 grammes par mol, Faizan, hi awalwa. هذا عنده شيء كيستيون؟ طيب يعني إذا بأول بارتي أول واحدة مش حلينا هات لنشوف هون معطينا دون الماس مولير والنمبر دافوغادرو فورمول موليكولير دو لاسيد بنزويك لاسيد بنزويك A est utilisé comme conservateur dans l'industrie alimentaire. La formule moléculaire de cet acide montre qu'il contient du carbone, hydrogène et de l'oxygène. L'histogramme suivant montre le nombre d'atomes de C, H et O dans une molécule d'acide benzoïque. Et là, il y a une partie, Choubeir. Et qui est la formule moléculaire de l'acide benzoïque? Qu'est-ce que c'est un cadeau? Tu sais, quelle est la formule moléculaire de l'acide benzoïque? C7H6O2. Voilà, il y en a un, mais je l'ai. Faisan, exercice 2, partie 1, C7H6O2. Mais, hayon, C, comme c'est fait maintenant, ça va. H6 ou O2. Dans 12,2 grammes de l'acide benzoïque A. Par exemple, partie 2, Martin et Mas, l'acide benzoïque, égale à combien? À 12,2 grammes. Déterminer le nombre de moles de A. Pour trouver le nombre de moles de A, il y a le M. Oui, Carla. Non, qu'un BDG, oui. Comment peut-on trouver la masse molaire de A, Yakarla? Namel M égale M sur masse molaire. Ou la masse molaire, on a atteint la fois laquelle on a fait, on a fait 12 fois 7, ou non, ou le bit la 122. On a fait 12,2 à 122, bit la 0,1. À dit-elle? 122 grammes par mol. Voilà, 12,2 à la 122 égale 0,1 mol. Merci. Deuxième partie, le 2,2. Déterminer le nombre de molécules de A. Donc, oui. N égale. Yalla, Carla, oui. N égale M sur masse molaire égale X sur nombre d'Avogadro. Yani N égale X à la NA ou 0,1 égale X à la 6 fois 10 exposant 23 bitla. 6 fois 10 exposant 22 molécules. Égale 6 fois 10, 22 quoi molécules. Merci Carla. Bravo.
En belle, il s'est calculé le nombre d'atomes d'hydrogène. Mais lequel une molécule de A fait à quel hydrogène? 6 atomes d'hydrogène. Faisant 6 fois 10, exposons 22 molécules de A. Ça correspond à X quoi? Atomes de H. Faisant X là H égale 6 fois 6 fois 10, 22 sur 1 égale 3,6 fois 10 exposant 23 atomes. Ça? Oui. بس نخلص نقل خابوني استاذ استاذ نحن ممكن الاسبوع الجاي نفوت على المدرسه انت الاسبوع الجاي حتفوتوا على المدرسه والله يا استاذ هيك ما في جيبك صراحه وانا كاستاذ مش عارف اذا نحن الاسبوع الجاي بهال من يومين ثلاث لاربع ايام ما حد ما بيعرف شو بيصير بهالبلد Yala, on continue. Formule moléculaire d'une molécule B. La formule générale d'un composé B est CXHYO. 4,9 g de B contient 2,4 g de carbone et 13% en masse d'hydrogène. Ambili montré que le pourcentage massique de carbone est 52,17%. Qu'est-ce qu'on doit faire? Oui, Daniel. On a le pourcentage massique égale masse partielle à masse totale fois 100. On a à deux. Où est la masse de C à la masse totale fois 100 égale 2,4, n'est-ce pas? Grammes sur 4,6 fois 100 égale combien? 52,17%. Déduire le pourcentage massique d'oxygène.
مين عنده ريبونس؟ شو ما في الا دانيال وكارلا اليوم؟ ليزوتر؟ مسيو دو دو؟ وي انا بعرف. بون؟ ايه اكيد تفضل استاذ. البورسنتاج للكربون بلس بورسنتاج للهيدروجين بلس بورسنتاج للاكسجين بيطلع 100، وعندنا البورسنتاج للكربون 52.7 وللهيدروجين 13، فبتصير الاكسجين هي 100 و66.7 بتطلع 34.83. يلا سي 13% لل H إيجال قد ايه بيطلع الجواب؟ 34.83. ارجع عيد 34.83%. يا نروح على 2-3. Calculer la valeur de X et Y, puis montrer que la formule moléculaire de la molécule B est C2H6O, sachant que sa masse molaire est 46 grammes mol moins 1. Qui va nous acheter le stéson? Nous avons X et Y. مين حلو لهيدا البارتي؟ وي دانيال. وي بنعمل الوا دو بروبورسيونيل. الوا دو بروبورسيون. أليم شو بنكتب؟ بنحط الماس مولير لسي اكس اش ايغريك او سيغ 100. صح ايغال اكس ان ان اذا الفو دير او دوبو دابري لا لوا دي بروبورسيون ديفيني. صح يعني الام نفس اكس اش ايغريك او سور 100 وي كافي الين ايغال اكس للام سي على البورسنتاج للسي égal y للم h على oui égal y m h sur pourcentage de h café égal m o على pourcentage de o على pourcentage de o ça بتصير 12 x plus y plus 16 sur 100 égal 12 x لحظة أول شيء مين بدك تجيب الـ X أو الـ Y؟ الـ Y. هلا أستاذ نحن هون فينا نشتغل على الطريقتين، هو شو بده بالسؤال؟ ليك شو قال؟ Calculer la valeur de X et Y، puis montrer que la formule moléculaire de la molécule B est C2H6O, sachant que sa masse molaire est 46 grammes mol moins 1. هلا هون يا أستاذ أنا بالنسبة للأكسجين مش مع البرسنتاج ماسيك؟ وي ومع الماس للأكسجين ومع الماس مولير لسي ومع البرسنتاج لسي شو صار بيجيب؟ الإكس. فإذا كيف بنحلها هي؟ بناخذ 12 إكس سور 52.17 إيجال 16 سور pourcentage de l'O, c'est 34.83. Yala, soubissé à X égale 52.17 fois 16 à la 12 fois 34.83. Adébite X. 2. 2. 2. Nerjam Y sur 13 égale 16 sur
34,83. Et un Y égale 13 fois 16 sur 34,83. Égale combien? 6. 6. جبنا عملنا كالكول للإكس والإجريك. فإذن شو صارت؟ C2 H6 O. من كافي استاذ؟ وي مسيو. هذا السؤال خلص هون مش بحاجة. اللي استعمل الماس مولير تركت له المجال انا زدت لكم دوني انه فيكم تستعملوا الماس مولير لما كنت تستعملوا لوا دو بروبورسيون ديفيني. اكزرسيس 3 سوليوشن دو كلورور دو كالسيوم. Le chlorure de calcium est un composé inorganique, un sel de formule chimique CaCl2. Qu'il me dit quand le chlorure de calcium est un composé ionique, parce que j'ai dit qu'il est un composé neutre. C'est un solide cristallin de couleur blanche à température très soluble dans l'eau. Et c'est ce qui est un composé ionique. Je ne sais pas si je suis un انه اذا الطلاب صف سيكوند واخدين درس الليزون شيميك بالبروفي وماخدين درس الايون بالسيكوند وما بدكم تعرفوا شو يعني كومبوزي ايونيك، معلش استاذ. لو انا مش حاكي شو يعني كومبوزي ايونيك، لو مش بصف انسى البروفي يعني حتى هيدي السنه حكيتها، بس انه بصف البروفي كنتوا انتوا تسالوني يا استاذ، لما يكون ليزون ايونيك بنقول كومبوزي ايونيك. ولما يكون ليزون كوفالنت بنقول موليكول. كنا حكينا كثير شو عن ليزون كوفالنت ليزون يونيك شو يعني كومبوزي يونيك شو يعني كومبوزي كوفالنت او موليكول. Préparation d'une solution de chlorure de calcium. Une masse 1 décigramme de chlorure de calcium CaCl2 est dissous dans de l'eau distillée pour former 100 ml d'une solution aqueuse. Le matériel disponible. Balance sensible, pipette, verre de montre, spatule, etc. Choisir parmi le matériel ci-dessus le matériel nécessaire à la préparation de cette solution. Oui, Amal? Oui, Anna, balance sensible, verre de montre, spatule, au fur et à mesure de 100 ml. Faisons maintenant balance. Balance sensible. Sensible. Café. Verre de montre. Verre de montre. Spatule. Spatule. Entonnoir. Entonnoir. Fiole jaugée de 100 ml. Fiole jaugée de 100. 200. 100, mais 200. Ah. 100 ml. Et hadr. راح لك علامة. كل حديثك علامات، أنت حد صغير علامات يا زلمة. لا أستاذ صراحة خففت آخر فترة كثير. آه منيح.
Montrez que la concentration molaire de la solution S est d'environ 0,9 mol litre moins 1. Yani, il faut dire que C égale N sur V égale M sur M fois V égale la masse est 10 sur la masse molaire de la taille qu'on y a donné 111 fois le volume 100 fois 10 moins 3 égale 0,9 mol litre moins 1. يا لكتبوا استاذ خلونا انا اخذ الحضور بس خلال بس اذا عملناها بميثود تاني بس طلعت نفس الجواب معلي صح شو يعني ميثود تاني جبت لي اول شيء نابر دو مول ماس على ماس مولير انا اول شيء جبت الكونسنتراسيون ماسيك بعدين عملت انه الكونسنتراسيون ماسيك هي كونسنتراسيون مولير فوا ماس مولير استاذ انا جبت الان لحال بعدين حطيت سي كمان صح طيب يلا ححل بارتي وبرجع باخذ ال calculer la concentration massique de la solution طيب مين اللي جاب الاول concentration massique محمود محمود كيف بدي هلا انت جاوبني يا محمود تعال نتفق انا وياك مسيو شو اذا انت استاذ وانت طالب الكونسنتراسيون ماسيك هون التلميذ حسب لك اياها فوق شو بتعمل بحسب له الاثنين صح بحياه الله شو بدك اطلع علي مرتين استاذ شو حرام ما بدي له اياها استاذ ما انت فيك تجيبها من هون وبترجع بتعيد كمان كيف تجيبها نفس الشيء استاذ لما يكون طالبها تحت يعني انا بدك تجيب لي اياها فوق بغير طريقه هلا لانه عملوا لك واسطه مش هعتبرك كلها 100% صح بس كمان مش هعتبر لك اياها غلط منيح استاذ بس انت ولا مره قايلنا انه اذا طلب حتى كنا هذيك السنه يا محمود روق شوي بدنا نحن هلا بدنا نفهم الصح ولا بدك تقتلنا على العلامات اللي شو بدك لا نفهم الصح اوكي لما تفهم الصح انت جيت اشتغلت بالبارتي 2 جبت كونسنتراسيون ماسيك وجبت كونسنتراسيون مولير فكيف بدك ترجع تجيب لي كونسنتراسيون ماسيك انا طالبها منك وانت ديجا كالكولي بالبارتي 2 فانا نافع اذا بدي اطلب بالبارتي 3 لو انت بدك تستعملها بالبارتي 2 شو يعني؟ يعني بالبارتي 2 روح استعمل غير طريقه شو رايك؟ سي لوجيك او نو؟ شو؟ فانا اللي عم بقول لك اياه مش هم العلامه هم فهمك يعني بالفيزيك بالمات اذا في شيء مطلوب منك تحله ما فيك تعطيه تحله قبل استاذ بدك تفتش على طريقه ثانيه لتحله. هلا ايش عايته؟ بس مش عندي سؤال اذا فيني اسالك. تفضل. بالبارتي 1 في عندك انت حطيت اربعه انه فيغ دو موند وسباتيول اون تنوار وبروبي بات مع بعض. ففي اكثر من حدا انه هيك حكيت معهم كمان عاملين مثل نفس الغلطه حاطينهم فاكرين انه هن ما حدا حتعتبرهم انه نقطه واحده عرفت كيف؟ استاذ ما هو دي منه الماتيريال وحده يا عيني يا حبيب قلبي بس انا ما حطيت لك فيرجول ما قلت لك انه هيدي انسامبل وهيدي انسامبل اي انسامبل بتختار انا معطيك ماتيريال عم بعدد لك اياهم بس مثل مثلا البالونس البيبيت البروفيت الفيول هودي لحال هلا الفير دو مونت سباتور انتونور بروفيت انت عليك تختار بيناتهم انا فهمت شو قصدك يا هادي بس انا ما في اعمل هيك لانه انا بدي اختار بيناتهم لهودي الماتريال طيب بلشوا حلوا البارتي 4 بس لكون اخذت الحضور يا استاذ تامر بعده موجود معنا تامر
لا من هون. اوكي جنان. وي دانيال موجود. ديما. وي وي. ريم الأرى. وي مسيو. ريمي بريزون. زهراء سويدان موجودة. سارة دبو بريزون. وفاطمة موجودة كمان بريزون. علاء موجود. علي حاوي موجود. علي علي كيف لا. علي عبود لا. علي شمس الدين وينه؟ منه هون. كان هون. ماشي. ظهر. اوكي، فإذا مش هون. فاطمة عطوي موجودة؟ وي. اوكي. وفاطمة تبقى لنا إيه؟ فرح. بريزونت. فرح هلا طلعتي، ليه أستاذ؟ مش أنا طلعت قطع عند الإنترنت وهلا رجعت فتت. بس أنا كنت من أول حصة. ماشي. كارلا موجودة. لين. لين صفي الدين. موجودة أو لا؟ لا. لا من هون. ماريا. وي. محمد عطية لا. محمود موجود. مريم عبد الحسين ومريم بزون. نيناتهم. مصطفى حيدورة موجود. مهدي. بريزون. ماي. من هون. كالعادي. هادي عز الدين. هادي نور الدين. بريزون. أهلا أستاذ. إيه أستاذ يا أهلا. هيا. بريزون. مش طالع صوت اليوم. وائل اوكي. يسمى. يسمى وين؟ توترت من كوركسيون ظهرت. وانا بتوتر هلا انه مش موجود بسجل لها اسمه غيبي. هيك وترتيها يا امل. خلصني انا. كل حق عليك. يلا. Calculer la concentration en molitre moins 1 des ions présents dans la solution. Mais la méthode est la même chose que l'exercice, la même question, mais rare composé. Comment est-ce que ça? Oui, mais on a l'équation de dissociation. L'achat, je vais voir qui va jouer. Je vais résoudre, parce qu'il n'y a pas de l'autre. Ils sont Daniel, Carla et Amal. وشوي شاركت معنا وأنا كمان محمود. وشوي علي زلمة طلنا على المفرق انت ساعة ساعة دو معه تعطينا ساعة دو بلوس بلوس دو ساعة لموا صح؟ صح. إذن الآن للساعة ساعة دو سور أن بتساوي الآن للساعة دو بلوس سور أن بتساوي الآن للساعة لموا سور دو ديفيزي بار في 1 la CA CL2 sur V égale 1 de CA2 plus sur V égale 1 de CL moins sur 2 V. Faisan ya estaz. Sarf عندي C la CA CL2 اللي احنا جبناها égale concentration de CA2 plus égale concentration de CL moins sur 2. Il y a une concentration, la CA2 plus égale 0,9 mol litre moins 1, ou la concentration, la CA2 moins égale 2 fois 0,9 égale 1,8 mol litre moins 1. Ça? Oui, merci. Si. مسيو بس كان بدي أذكرك إنه الفصل الماضي ما حطيتنا علامة البروجي إنه مفروض حطن هالفصل. أستاذ أنتوا عديتوا كم علامة في الامتحان؟ لا عدي الامتحان. تعال نحد عمليتنا. قديش هودي ست؟ وي. وهيدي؟ وي. اللي صاروا؟ كانس. كانس.
15. وهودي قديش؟ 3. قدي صاروا؟ 18. يعني كم في علامه فيه؟ 2 بوان. 2 بوان. هودي لإلي أنا. برشرش بدك انا بعيدكم فيهم حسب كل واحد بيستاهل هديه بعطيه علامه. شكرا. ما تعطوا لهم استاذ، ما في تعب لكم بروح وبضيع معي. طيب بالنسبه للبروسيدور رح اقولها اورال. اليد دون بالون سنسيبل ان فير دو مونتر اي سباتول اون بيز 10 غرام دو كلورور دو كالسيوم. Et puis on verse la masse pesée à l'aide de, ou à l'aide d'un entonnoir, on met la masse pesée dans une fiole jaugée de capacité 100 ml, on rince le verre de montre et l'entonnoir en collectant l'eau de rinçage dans la fiole jaugée. Puis on ajoute de l'eau distillée jusqu'à la moitié de la fiole, on la bouche et on la remue transversalement pour dissoudre la totalité du soluté. Et puis, on ajoute de l'eau distillée jusqu'au trait de jauge. On ferme la fiole.